درہم وی ݙے چھوڑے نے، نال زرہ وی۔ آپ نے فرمایا، اے تے تیں پہلے درہم ݙے نہیں چھوڑے، کیندی قیمت؟ حضرت عثمان غنی پاک نے عرض کیتا، سوہݨا، کل اساں ولیمے تے جو آسوں، اتھائیں تاں ساکوں کجھ جمع کراوݨی پوسی، اے پہلے گھدی ونڄو۔ سبحان اللہ۔ اے ہن محبتاں اہل بیت دیاں تے صحابہ کرام دیاں۔ کون آہدے صحابہ کرام اور اہل بیت دی آپس دے وچ؟ اہل بیت دی محبت صحابہ دی مخالفت دا ناں نہیں۔ سبحان اللہ۔ صحابہ دی مخالفت، اہل بیت دی محبت اس چیز دا ناں نہیں۔ جو حضور دے گھر والے، جو حضور دے در والے، انہاں دا تاں آپس وچ بڑا پیار ہے۔ اساں الحمدللہ جو حضور دے گھر والے ہن، انہاں دے وی نوکر ہیں، جو حضور دے در والے ہن، انہاں دے وی غلام۔ سبحان اللہ، ماشاءاللہ، اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق جاریہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سیدنا حضرت علی المرتضیٰ آقا کریم دی بارگاہ اقدس وچ آئے۔ سبحان اللہ۔ آقا کریم نے حضرت بلال پاک کوں سݙا، صدیق پاک کوں سݙا، حضرت عبدالرحمن بن عوف کوں سݙا۔ فرمایا، ونڄو، اے قیمت گھن ونڄو، جہیز دا سامان گھن آؤ۔ سبحان اللہ۔ شادی کیندی ہے؟ مولائے کائنات دی۔ اہل بیت گھرانہ، مولائے کائنات سیدنا حضرت علی المرتضیٰ دی۔ جہیز دا سامان کون ودے گھندن؟ صحابہ کرام۔ ہاں۔ صدیق پاک، حضرت بلال پاک، حضرت عمر فاروق سامان ودے گھندن۔ اگر مخالفت ہے، نہیں، اگر ہے مخالفت، وت شادی دے سامان مخالف گھندن آندن۔ کیا بات ہے، واہ۔ اہل بیت اور صحابہ دا آپس وچ گہرا تعلق اور گہرا پیار۔ سامان گھنݨ، بارات ویندی پئی ہے۔ سبحان اللہ۔ باراتی کون ہن؟ ابو بکر صدیق۔ سبحان اللہ۔ مولا کائنات دی بارات، باراتی کون ہن؟ مولا کائنات۔ بارات، دولہا کون ہن؟ حضرت علی المرتضیٰ شیر خدا، جلیل القدر صحابہ۔ براتین، پورا اہل مدینہ سݙ وچ ہے۔ سبحان اللہ۔ دعوت، برات کتھاں ڳئی ہے؟ Marriage hall. سبحان اللہ۔ اڄ دا معاشرہ ݙیکھو، برات کتھاں ڳئی ہے؟ مسجد نبوی شریف۔ ہاں، سبحان اللہ۔ برات کتھاں ڳئی ہے؟ سدھی مسجد نبوی۔ نہیں، اچھا، برات جیلے ویندی پئی مولا کائنات دی، ڈھول باجے ہن، بین باجے ہن۔ اللہ اکبر۔ نعرے تاں وݙے لینے ہیں، لاوݨے چاہیدے ہن، لیکن معمول سیرت نوں وی اپناوݨا چاہیدا ہے۔ براتی کیا ہئی؟ بین باجے کوئی نہ، حضور پاک دی ذات تے درود و سلام ہے۔ سبحان اللہ۔ حضور دی ذات تے درود و سلام پڑھیندا ویندے۔ جس برات دے دلہا ایہو جے ہووݨ، جس برات دی دلہن ایہو جے ہووݨ، جس برات دے براتی ایہو جے ہووݨ، جس دا نکاح پڑھݨ والا امام الانبیاء ہووے، وت حسن تے حسین آندن۔ ہاں، سبحان اللہ۔ وت حسن تے، اے ہن شادیاں۔ سبحان اللہ۔ شرعی طریقے دے نال، جائز طریقے دے نال، جو سیدنا حضرت علی المرتضیٰ دی سلام اللہ علیہ دے نال جو شادی تھئی ہے، نبی پاک نے کیا فرمایا؟ النکاح من سنتی، نکاح میرا طریقہ ہے، نکاح میرا نبی دا طریقہ ہے۔ جیڑھا نبی دے طریقے تے عمل کریندے، نکاح کریندے، اللہ رب العزت اس دا ایمان محفوظ فرما ݙیندے۔ سبحان اللہ۔ بہرحال، وقت اڳاں اجازت نہیں ݙیندا، وقت اجازت نہیں ݙیندا۔ میں صرف اس محفل پاک دے حوالے دے نال نا صرف ݙو ڳلاں۔ سبحان اللہ۔ تے اللہ تعالیٰ سانوں عمل دی توفیق چا ݙیسی۔ آمین۔ سبحان اللہ۔ تے ڳل اے ہے، منگݨی کرݨا ہی سنت ہے۔ سبحان اللہ۔ منگݨی کرݨا ہی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال نکاح 3 سال بعد رخصتی تھئی ہے۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ نکاح پہلے تھی ڳیا ہئی۔ سبحان اللہ۔ رخصتی 3 سال، سنت طریقہ ہے۔ سنت طریقہ ہے۔ لیکن اڄ کل جوں ہی منگݨی کرݨ ویندے ہیں نا، تے نال او دلہی نال ڳیا ودے۔ ہلے نکاح نہیں تھیا، او پہلے مندری پویندا کھڑے۔ کیا اے شرعاً جائز ہے؟ ہلے نکاح ہی نہیں تھیا۔ کیا او منگیتر اپݨی منگیتر نوں ݙیکھ سڳدا ہے؟ تے نکاح ہی کوئی نہیں تھیا، مندریاں کیوں پویندے کھڑے ہو؟ جاہلانہ رسم۔ ݙوجھی ڳالھ، جس وقت ݙینہہ مقرر تھیندے نا معاشرے دے وچ، تساں ݙیہدے ودے وے، کیندے کولوں ڳالھ لکی چھپی ہے، جیوں ہی ݙینہہ مقرر تھیندے نا، ٹھیک تریجھے ݙینہہ گھر دے وچ تھال، گھر دے وچ تھال یا تاس کٹیندا پئے نا، نال نال وت تاڑی وی شروع تھی ویندی ہے۔ وت ترائے ݙینہہ گزردن، وت انہاں نوں وجد آندے تھال آلیاں کوں، او نچݨے شروع کر چھوڑیندے۔ ایویں نہیں؟ وت ترائے ݙینہہ گزردن تے اݙوں جاڳا سولا تھیندے، چوکیاں نہیں آ ویندیاں، کنجر آ ڳئے، ہجڑے آ ڳئے، کھسرے آ ڳئے۔ انہاں دے اتے کتنا پیسہ تساں ضائع کری سوچے وے؟ بعض اوقات اتنا شور شرابہ ہوندے، نال کوئی مسجد ہووے نا، نمازی نماز، نال گھر والے ویڑھے دے وچ نماز پڑھݨ توں تنگ ہن، بھئی اے بس کریسن تاں اساں نماز پڑھسوں۔ اگر کوئی نال مدرسہ ہے، ٻچے بیچارے قرآن نہیں پڑھ سڳدے۔ اے ساݙی رسم۔ گھر دے وچ کیا تھیندا پئے؟ غیر شرعی۔ نبی پاک، اللہ تعالیٰ دا حکم کیا ہے؟ اللہ رب العزت نے کیا ارشاد فرمایا؟ علامہ صاحب تشریف فرمائے، ولا یضربن بارجلہن۔ عورتاں اپݨے پیراں دے وچ جیڑھے گھنگرو وغیرہ پاتی ودیاں ہن، انہاں دی آواز وی ٻاہر نہیں۔ جلے رب تعالیٰ فرمیندا پئے ایندی آواز جھانجر دی ٻاہر نہ ونڄے، وت تاڑی دی ٻاہر ونڄے، وت الاوݨ دی، گاݨے دی ٻاہر ونڄے۔ نہیں، اساں شادی پئے کریندے ہیں، اپݨے ٻچے دی نویں زندگی دا آغاز تھیندا پئے، بنیاد چنڳی پئے رکھدے ہیں۔ جس چیز دی بنیاد ہی غیر شرعی ہے، وت انتہا کیویں تھیسی؟ وت معاشرہ اس دا رزلٹ وچیندا پئے۔ اگر ساݙیاں چار ݙینہہ پہلے خوشیاں ہن نا، وت چار ݙینہہ بعد تماشا وی، تماشا وی ہوندے۔ اس دی بنیاد اڳاں اساں آپ رکھی کھڑے ہوندے ہیں۔ اچھا، آخری ڳل میں عرض کرینا، مہندی آلی، مہندی ہوندی ہے، عورت نوں مہندی لاوݨا جائز ہے، عورت مہندی لا سڳدی ہے، عورت مہندی لا سڳدی ہے، لیکن اے جیڑھی مہندی آلی رسم ہے، مہندی لاوݨا جائز ہے، تے جیڑھی اساں رسم کیتی کھڑے ہیں، اے جائز ہے؟ اے جو مہندی آلی رات کیا کجھ تھیندے، کہیں کولوں کجھ لکا چھپا ہوئے۔ ہک ویڑھے دے وچ مرد عورتاں سارے ملاپ تھیا کھڑے، رل مل ڳئے، پردہ کݙے وے؟ مہندی آلی رات جو میل آندے پئن تے ویندے پئن، اے کیا ہے؟ لہذا مہندی جائز ہے، عورت مہندی لا سڳدی ہے، لیکن اے ساݙی جیڑھی اتوں رسم ہے، اے چھوہر کوں مہندی لڳدی پئی ہے تے لاوݨ آلیاں کتنیاں ہن؟ چھوہر کوں مہندی لاوݨ آلیاں کتنیاں ہن؟ بعض اوقات جلد بازی دے وچ او ہی کریندا پئے، لیندا پئے، او ہی لیندا پئے، ہک ٻئے دے۔ بہرحال طریقہ شرعی، طریقہ شرعی، جیلے برات آندی ہے، جیلے برات آندی ہے، ٻچیاں نوں، ٻچیاں نوں سنوار کے، تیار کر کے، ہتھاں وچ پلیٹاں تے پھلاں دیاں بھر کے تے اڳوں چا کھڑے نے۔ اے ساݙا شرعی طریقہ ہے؟ اے ساݙا شرعی طریقہ ہے؟ غیر شرعی ہے۔ اس کول بچو، کم از کم کوئی بندہ تاں روکݨ والا ہووے۔ کہیں کوں جرات نہیں تھیندی بھئی یار اے کم نہ کرو۔ جس وقت دلہا اندر ویندے ݙودھ پیوݨ واسطے، بھئی دلہے کوں تاں اجازت ہے، تے دلہے دے نال 15 ٻئے جو اندر ویندے پئے ہن، انہاں کوں کہیں روکے سے؟ کیا او چار دیواری دے اندر ونڄ سڳدے ہن؟ نہیں کیا تساں چار دیواری دے اندر پردہ کیتی کھڑے ہو؟ اگر اساں شرع دا کریسوں خیال، اگر اساں شرع دا کریسوں خیال، اگر اساں شرع دے مطابق چلسوں، کامیابی ہے۔ اگر شریعت کولوں ہٹ ویسوں، کامیابی۔ ہک بزرگ ہن، بزرگاں نوں کوئی سوال کیتا، سوہݨا، تساں ہر ویلے خوش ہی خوش رہ ویندے وے، خوش ہی خوش رہ ویندے وے، اساں توں نہیں کوئی غصہ، کہیں چہرے تے کوئی او جے آثار غمگینی والے۔ بزرگ بڑا کمال دا جواب ݙتا۔ بزرگ آکھے، کوئی کم میری مرضی دے خلاف تھیوے تاں میں غصے تھیواں۔ میݙی جو کم یکی مرضی دے مطابق تھیندے وین، بندے او خوش ہوندے جیندے کم مرضی دے مطابق۔ تھوڑی جی مرضی دے خلاف تھیوے، بندہ تھوڑا جیہا مونجھا تھیا ٻیٹھا ہوندے۔ یار تھیوݨا تاں ایں ہئی تے ایں کیوں تھئے؟ کہیں آکھیا سئیاں، اے کیویں چا فرمائے وے؟ اے تاں کم ہر سارے تھیندن اللہ دی مرضی دے مطابق، تے تساں فرمیندے پئے ہو سارے کم میݙی مرضی دے مطابق تھیندے پئے تے میں خوش ہاں۔ آپ نے فرمایا، کملا، تساں سمجھا نہیں، اساں اپݨی رضا رب دی رضا تے مار چھوڑی ہے۔ اساں اپݨی رضا رب دی رضا تے قربان کر چھوڑی ہے، جیویں مالک کریندا ویندے اساں اونویں راضی تھیندے پئے۔ اپݨی رضا رب دی رضا تے، اپݨیاں مرضیاں نہ کرو۔ من کان للہ وکان اللہ لہ، جو اللہ دا بݨ ڳئے، اللہ نے پوری کائنات اوندی بݨا چھوڑی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ وقت نہیں جو میں ݙساواں، جیڑھے اللہ دے بݨ ڳئے تے اللہ کیویں انہاں دا بݨ ڳئے تے کیویں اللہ نے پوری اپݨی کائنات انہاں دے تابع کر چھوڑی ہے۔ بہرحال اللہ تعالیٰ جو اساں سݨا عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ آمین۔ تے جنہاں دی اساں بھائی صاحب ہوراں دی خوشی دے اندر شامل ہیں، شادی تے شامل ہیں، اللہ رب العزت مزید خوشیاں نصیب فرماوے۔ آمین۔ تے اللہ رب العزت مزید بھائیاں دیاں زندگیاں نوں خوبصورت بݨاوے۔ جس مقصد واسطے اہتمام کیتا، اللہ رب العزت آوݨ والیاں تے محفل پاک سجاوݨ والیاں دے، اے ساریاں دے دلاں دے نیک ارادے پورے فرماوے۔ آمین، آمین۔ ماشاءاللہ۔